لو دوستو، ہن اک دو بول پیش کرساں۔ چاہت ہے۔ ساڑے محسن راجہ خوشحال دبئی تو نے، چوہدری نسیم دبئی تو نے، چوہدری میر زمان دبئی تو نے، وقاص جاوید غوثی دبئی تو نے، واجد غوثی دبئی تو نے۔ اور شیخ کاشف صاحب جڑے یو کے تو نے۔ شیخ دانش جی، ذیشان جی فائز جڑے یو کے نے اندر ہونے، انہاں نی محبت نے نال اک دو بول پیش کرنا، پھر میرے بھائی آکاش جاوید غوثی انہاں نی چاہت ہے۔ الیان گیائی گجراں جی، احسن اشرف عمر، اپنا گیائی گروپ، واٹس ایپ گروپ جی، انہاں نی خصوصی محبت نے نال میں اک دو بول پیش کری، چاہت پیش کرنا میرے بھائی آکاش غوثی، طلعت مہتا جی، چوہدری محفوظ، کوٹلی پیلس، راجہ عمران یو کے، ذیشان سیٹھی، آل مقیم یو کے۔ انہاں نی چاہت نال خصوصی میرے بھائی چوہدری اشرف قمر، انہاں نی چاہت ہے، اک دو بول پیش کرنا ہے۔ اقبال نے آکھیا کہ او بے لال راجے پانی ہو آیا، بے لال راجے پانی ہو لال تیری یاد لے آیا، پانی ہو لال تیرے۔ خصوصی چاہت چوہدری آکاش جاوید غوثی اور اساں چھوٹا عزیز جناب احسن اشرف قمر۔ اور جناب، اساں نے قابل قدر، قابل احترام سیاسی سماجی شخصیت جناب زبیر کیانی صاحب یو کے سوں آن لائن تکنے پروگرام، انہاں نی چاہت اس نال ہے۔ بالخصوص چوہدری انوار چوہان صاحب، انہاں نی بالخصوص نظر چوہدری غفار چوہان صاحب اور خان ببو خان۔ اساں نے بھائی امجد غوثی صاحب، انہاں نی بالخصوص چاہت اس نال ہے۔ آواز آئی۔ برادر جناب راجہ امجد صاحب مکہ کلاتھ ہاؤس ملیٹہ، انہاں نی بالخصوص چاہت نال اور اج نے دلہا حافظ اکرام صاحب اور اج نے دلہا جناب آکاش جاوید غوثی صاحب، انہاں نی بالخصوص چاہت نال اور اساں نے بھائی جناب چوہدری اشرف قمر صاحب، چوہدری شبیر غوثی صاحب آف پولینڈ، چوہدری بشیر غوثی صاحب ڈسٹرکٹ کونسلر اور چوہدری جاوید شاہی صاحب ڈسٹرکٹ کونسلر، انہاں نی بالخصوص چاہت نال۔ ایک چار پیش کرنے ہاں، میرا بھائی آکاش جاوید مرشی جڑے چیف گیسٹ ہیں، میرے بھائی حافظ غلام، چوہدری پروان صادق جی، چوہدری ساجد مرشی، چوہدری فراز مرشی آف چکر۔ اور خصوصی چوہدری محفوظ، کوٹلی پیلس، دبئی نے گلی، راجہ عمران، آل مقیم یو کے، ذیشان سیٹھی، آل مقیم یو کے، انہاں نی یہ محبت۔ میرے بھائی راجہ اکثر جڑے دبئی نے اندر ہے جی، انہاں نی محبت نے نال، جس طرح میرے بھائی آکاش نی چاہت ہے، دو بول ماہیا کشمیر لیا، پھر ایک شعر پیش کرساں نال ہی۔